दोस्तों अस्सलाम वालेकुम। मैं हूं आगा काजिम और अपने यूट्यूब चैनल काजिम व्लॉग्स में आप सबको खुश आमदीद कहता हूं। और इस वक्त मैं यहाँ पहाड़ के नज़दीक जो सबसे पहला मकाम है, पिकनिक पॉइंट है, यहाँ पर मौजूद हूँ मैं इस वक्त। और एक इंफॉर्मेशन देना चाहता हूँ उन भाइयों को जो गैर कौम से ताल्लुक़ रखते हैं कि अब यहाँ पर जो है हर दिन जो है वो फैमिली का दिन है, फैमिली डे है। तो करबलाई खादिम साहब और बाकी जो हज़ारा माहिदीन और उसमें कुछ हमारे पश्तून भाई भी शामिल थे, SP कैंट से इन्होंने मुलाकात की। और सबसे बड़ा जो यहाँ मसला था कि लोग यहाँ आकर औबाश किस्म के नौजवान औरतों की वीडियो बनाकर सोशल मीडिया पर वायरल करते थे। तो उस मसले पर उनसे बातचीत हुई और SP कैंट साहब ने ये ऑर्डर किया है कि अब हर दिन जो है वो फैमिली डे है और फैमिली के बग़ैर किसी को यहाँ आने की इजाज़त नहीं है। और वो हज़रात जो हाइकिंग के लिए आते हैं पहाड़ पे जाने के लिए, उनके पास भी उनकी अपनी किट होना चाहिए। ठीक है जी, जब किट होगी, स्टिक होगा उनका, यानी हाइकिंग वालों का अपना ही एक अंदाज़ होता है, हुलिया होता है उनका, और उनको आने की इजाज़त है। तो बाकी लोग जो है फैमिली के बग़ैर आने की ज़हमत गवारा ना करें, वरना उनको मायूसी होगी। और ये एक बहुत बड़ा और अच्छा इक़दाम किया है SP साहब ने कि औबाश किस्म के लोगों का आना यहाँ पर बंद किया है। और वरना खुदा न खास्ता, मैंने अपने पहले व्लॉग में भी कहा है कि कोई बड़ा हादसा यहाँ पे रोनुमा हो सकता है। तो आगे भी आपको दिखाएंगे कि वॉकिंग ट्रैक जो हमारे हज़ारा खिदमतगारों ने बनाया है वो भी आपको दिखाएंगे। ठीक है जी, और लोगों की राय भी जानेंगे कि ये जो पाबंदी लगी है छड़ों के लिए, इसके बारे में वो क्या कहते हैं। तो हमारे साथ रहें, बहुत शुक्रिया। दोस्ता मा इंजी दरुन बर्मा मादुम बर्मे चीज़ा और इंजी कैसा एक चीज़ा शिश्तन कौमा कैसा اول خو نام از گنار پرسانیم. السلام علیکم. و علیک سلام. خیریت بخیر. چی احوال سر؟ خوب هستین؟ شکر الحمدلله. دعای شما. نام شما سر؟ ماستر برکت علیم. ماستر برکت علی. جی. ماستر صاحب امی اقدام کی کدا امایدینی آذری ازمو ماستر کربلای خادم اگنا کے رفتہ کد SP کینٹ ملاقات کدا دئی بارہ کی انجی کیسا چھڑا آدما مایا انجی بیسری منن اور علی فیملی ڈے کدا تمام روز انجی علی فیملی ڈے استا کس کیسا به فیملی خومده نمیتونه. شما چی میگنی اقدام را؟ والا خوب چطور اقدام کار است. کردن اینا؟ بهترین کار است. واقعی اینجی اون بچکای بسرامایا موتورسیکل آرده تیرای شربال مونه خدا نخسته اون میزنه یک آجای را یک باکور یک سیاسر زخمی مونه دیگه نه. امی کی فیملی والا است چای هر کس کی است. آذرای پشتون بلوچ هر قوم کی است. برار مویا بالکل باید کت فیملی خو بله چیمای مو خوش داره که امی برای نمزنا مو این می درختار می چیزار که می قصال خواری که دست خاطر نمزنا که که باید بالکل هر کسی کی باشه باید تای سایزی بیشه که دولتای خو انجوای کنه خوشحال طرف خانه خبر مو این می خواهش مو بشرطی که فیملی باشه. این بسرامای وقتی بیرن کاریامون درختارون تایشراتیش داخل درد درختار شاو مایا میدمون آتش میزنه دیگه ولی چی بگی دیگه. نه خو علی خو انشالله ایتر خد نه خد شنایتر چرکی علی بیررم زده دونجی دراک است نه اور به فیملی علی کس نمیله. بسیار خوب اقدام است که هر کس که قدم را بال کده بسیار خوب کار کردن. آنان بالکل مو حمایت از تر چیزارمونه بالکل خوش است. خانه شاباد که می قرارمونه برادرم فیملی آزادانه که بچه چای خمی چی خوشحال انجوای کنه پیکنیک کنه اون طرف خانه خبر مو می خواهش داره خوش میشه. اور یعنی واکنگ ٹریک
که مردم بلیزی زنا مردا کسا واکینگ منن اور یک دو روز پیش ما دمنه فیسبوک ما دیدم که یک نادیده مردم کسا از غیر قوم اینجی بله موتورسایکل آمده بود دیگه این خوب کار نیه که واکینگ تریک است اینجی زنام مایا مردم است اور غیر قوم کسا اینجی کده موتورسایکل ماین از بعد انشالله روک کردن کس نمیله ایگناره دوستا این از بله واکینگ تریک کسا ما بال آمدم دیگه اینی واکینگ تریکه اور اینجی کسا یک چند دوستا کسا اینجی ٹینٹ میزنه درو در خیلی میگنه پروگرامی افطاری رمینجی داره اور این عادی اگنام اینجی امدنی است رحمت الله عادی دیگه یک پروگرامی افطاری ریگنا دارن یعنی ٹینٹ از ایگنا که ایگنا دارو ٹینٹ می لگانن دو نفر هم دا دیگایشی دا پسه اور Onu da şarkı verenlere. Kas bu. Burkamı da cep bili sana. Ne de kaş sana. Arka. Kaş da verenler. نه نه هغه ځای رحمت انټرویو می اول کستا آقای مهدی نه نه تمام واسطی آقای مهدی امی اقدام رش که بال کده صوبائی حکومت یا ایس پی کینٹ نه نه کسا بسیار خوبه بسیار که خوبه فیملی تمام روز فیملی ڈے است اینجی نه ٹھیک ہے شما چی میگین در باره بسیار خوب شده خب سرکیوی لچا لفنگا دما کلومی مات آن اور لوچا لفنگا کسا که موتورسایکل هم اینجی کسا نه برای فیملی خوب مایا نمیشه آن نه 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 بسیار خوب اقدام نه ایگنا خو خوب بچه ہے خوب از خود است او هیرو یار ایگنا خو هیروه هیرو ماشاءالله خب گوا کا تمام اور میشناسه آه. مگجانی پیشانی شخصیت هایکر مگینا تمام کس مور میشناسه سنگام لا میشناسه مور هایکر هستین میگن خوشحال هایجکر جور نشین تو کنین مو هایکر هسته هایکر هستین آپ ہمارے ساتھ جڑے رہو تو بسیار خوب شما چی میگین رحمت صاحب در باره کی آلی 8 روز فیملی ڈے قرار داده اینجی اور که بسیار به فیملی خادم هم داده میتونه ما کس بسیار کس خوشحال شدم خب. که باید همین تر باشه امی چون تماش که جا است علاقه مردم از مو کس راه نداره راه نی است این مردم کس باید همین چی باید فیملی هر کس باشه مو ویلکم مگی Welcome. از هر قوم باشه از هر برادری باشه صحیح. مو خوش آمدید مگی دیگه صحیح اور عادی صاحب شما چی میگین سلام علیکم وعلیکم شاه صاحب چی حال اول خوب هستین خیریت شما چی میگین اقدام که بال کده علاقه تانه اور کینٹ ایریا کی ای جای که صرف فیملی هم ده میتونه به فیملی کس هم ده نمیتونه نو صحیح گابر سے فیملی است بدنی ترشانه کی نالی اگر بغیر فیملی چڑار نه بلم خو مسئله نه اینال خو تمام مردم کس دیگه پر خونی ز تمام چڑام خو این جماعت تمام جوانان ما هر کس بایا فیملی ما یا جوانان ما مطلب بایا امو پکنیک خورا دیگر ڈسٹرب نہ کرنا مطلب کسی کینٹ نہیں است حال وہ برای مخصوص برای فیملی نہیں است این تمام کوئٹہ میں نمیتا نہیں نه اینجی که سنه علی قرار داده که صرف فیملی نه نه اگر فیملی شد بس جوانا کو جابر جوانا ازمو کسی اگنام ده میتونه خودیگا غیر قوم کسی کت فیملی خباید چرکی درار ما بین مردم دیگه کسان نه درار نمایه چرکی مردم کسی اینجی مای بیسری من غیر قوم دیگه او بسری نه من بسری خودون مو بیسر است آن مو خودم بیسر از مو کس تمام چیزای مزاد است سمجو خاطر اون کم بسری نه دیگه علاقه زنا اون علاقه نداره پورا کوئٹہ برادر مگم طرف پای باید بری تمام باشد مطلب این نیست که از رای بلوچ تمام باید قد فیملی ما یا کار قانون کواب ور چکرا بیزنه دیگه مطلب برای کورفتم کسی گفته که کیت د پشت باشه ولیه هایکر کسی نه او چیزه هست نه ور گفته که مو پاس هم شومونی زمانی مطلب تاج اقتدام نکرده خدا خیر کنه دیگه تو ان شاء الله دیگه این خوب اقدام است که برای فیملی باشه چرا که اینجی زنا کسی نه تنای خوب بور میشه ٹھیک نه تنها بور میشه دلجم باید بور شونه علاقه کار نداره مگه تا که خودون از ناب غلط کار نکرده کس کار گرسنه میتونه معقوله بوده البته یک مردم تمام باید هر کس دشا دغه مس خود خوش لکنه این تنیس مردم دیسترب دیگر نکنه نال مو همیشه ما پور کوی خمری دیگه مو کار نداره دیگه بدم قوم ما یا بلوچ ما یا افغان ما مو کار نداره هر کس ما تو
اوپن مایند اشته در د اینج کس بلوچستان که دینای مردم این خریزه ریزه است اوپن مایند چی است مردم مایا فیملی باید هر کس کار کنه کمی تعلیم است نه بس دیگه تعلیم اگر آدم داشته باشه شعور داشته باشه ما همیشه سوچ میکنم که شما کسی یک خوب جور بقدر شما یک علاقه کند شما مق ندارین بوری این پوینت نوت شده مطلب خوب نیست نه یہ کینٹ کے سنه اقدام کرده کینٹ اقدام بال کده که هر کس که مای غیر قوم کد فیملی خبایا اور ما مگو بی خوب اقدام است نو ٹھیک ہے وہ خوب اقدام است البته نیست که دیگه مزونانه ولا نه جوانا نام دلش درد منه نه که بایم که شما مخصوص قوم رجال قضیه فیملی بغیر فیملی موره خالی ما بگم نه ای کو که سنه تا مشرقی بایپاس رفته ٹھیک ہے هر کس د گولمنڈی د سیرکی روڈ تا کوای خو انیمیتر پکنیک پوینٹ تیار کنه ٹھیک ہے نا کل از مو نظر امیتر کی موقع ده دیده یعنی درختار که است قوم از موشنده نه آذره موشنده فهمیدی جای ششتوره آذره موشنده ماستر خادم ما ده گون بچ آن ماستر خادم اگناشنده که تیم خو ٹھیک ہے نه خوب کدار دیگه همت کنه اقنام باید امکار کنه نه د علاقه خو او بھائی اونا کس آبادکار نہیں ہے خو اونا جو آبادکار نہیں اونا کس ارجا کی سہولت بدار کے آباد کد بلیم زوم ورا شمو کا آباد کد مورم قجیق بل ان مثال ما شمور پر مرغوندی تکران پارک ما رفتم آن چرا آباد نمونه مرغوندی تمام بهترین پارک پہ چلتن کو اون چلتن کوم درن طرف علاقے موینا چیزا کہ سچی مگه پاس پوچھتے کوئی بروری چیزا کی مگه کرخزا پارک اور چرا آباد نمونه صحیح اونار علاقہ دا پورا کوئٹہ چمیش بلیم زی جائے بلیم نمزی جائے سہولت صاف ستھرا ماحول خط بالکل یہ بڑا جور باش ساری پروگرام داری جور باشین مهربانی ساری پروگرام برا نای خود ویلکم اینا تو کین خود در اینا جوانار باید اساسی باز ما تا شاشین بجار اف بجار خالد کاری دبر قزم دعوت دیا ان شاء الله ما اینال کار کده ما اور از خاطر روزه که است مردم امروز توالی قدم ده اینجی اور نزدیکای افطاری که سخت مردم بایا یمینجی بسیاری افطاری یمینجی مونن اور درختام توالی که است بلک نکده اینا درختا توالی خشکه بلک نیه اور ٹیمی ماستر خادم صاحب امروز هم اینجا کار ندارو د ایمای روزه درخت میشندن نگنه سلکن دوستا که دزمو یک هایکر که سن اینجی واک منن اینجی اور از اقنام پرسانی کی ای پابندی کی لگیده که اینجا هر کس که مایا او کد فیملی باید بایا اور تنا نمیلا برای هایکینگ که هر کس مایا یعنی استریک شکشی است یا برای جاگینگ مایا رننگ مایا واک مایا فهمیدی نه او کسی اور کار نداره. السلام علیکم سر. وعلیکم السلام. چه حال سر؟ خوب هستین؟ سر شما خوبه ٹھیک ٹھاک هستین؟ سر نام شما؟ نام از ما عبدالحسن. سر جی شما چه بگین در باره که است که اقدام بال کده اس پی کینٹ که است که بے فیملی که است علی پابندی لگانده نه که هر کس که مایا اینجی برای پیکنیک مایا یا چیزا ششتو مایا که فیملی خبایا غیر قوم که است ما سلام اول خو تمام شنوندای شما را بینندگان شما را ما سلام عرض می‌کنم. جی بعد سلام میگم که هر کاری که به نفع مردم باشد زمینه زو لچری نباشه منه زو بهایایی نباشد چی و مردم منطقه یا بیرونه فرق نمونه هر کس که مایه در ایریا باید که فیملی که مایه و چون که فیملیش قچقاتی است و ریگارد مونه فیملی دیگر هم بالکل و اگر کسی یک چرا مایه چون که او احساس نداره اگر او د جای امزی کسایی که د اینجا فیملی واک مایه خوار مادر اسپوت خبیله چی تیک تاک جورمونه در جورمونه شما تو که اگر مشیرای فیملیس خوچ باش دو کار نمونه جی که او رو بگیره بز یک منیش یک چیز انداخته یک گانه عجیب و غریب بز منه یوتیوب چڑاو کنه یا منه ویلاغ شامل کنه لہذا ما خود مذاتن ای دفعه ور زیستم که فیملی مایا یا واک کسایی که برای واک مره برای هایکینگ مایا جی وگنا باید پرمیشن اونار داده شونه و قدزی قاطی
فیملی والا خو بالکل فیملی ما خو مسئله زونیه مسئله زو که است خو فیملی تمام ریگارد مونه آن دیگه آلی هم بسیار خوب قدمه چون که خدا نخواسته باز برور یک واقع شده اچمو من آن بلال نوروزی والا آن باز زمان هنوروک واقع شد مردم امزو منتخر زد مردم از بیرون که ما بس فیملی دیگر ریگارد نمونه عزت نمونه دیگه از این وجه بایدی مضبوط شونه هر چقدر که مضبوط شونه مقدر که چانس وایلنس کم میشه چایسی دو نمبر کارا کم میشه دو نمبر کارا کم میشه اور یہ خوب اقدام است که بجای خدا نخواسته گو واقعه پیش نه اور یہ محترم کینٹ ایریا ہے حساس ایریا ہے ٹھیک ہے نا بالکل بعد چیکار میشه که از مو خو منجی دیگه جای نی منجی مای برای واک مای بس این جمیری ما اگر کینٹ بند کنه بس کجا بوره نه برای از مو شکایت نداره نه کینٹ ایریا پور کمانڈر دیگه ما دو بسیر خطو نمونه نه کی کده تا بور اینوستیگیشن شن تا پیداش نه کلپریت پیداش نه بزو بسیار تایم میلگه لہذا دمو اول قدم کسته مردم منطقه متاثر میشه بالکل بالکل بسیار مهربانی سر تھینک یو سر تھینک یو دوستو یہاں پر ایک پشتون بھائی ہمیں ملے اس ٹریک پر واکنگ ٹریک پر اور وہ کہتے ہیں کہ یار مجھے ویڈیو میں نہیں لینا میری آواز آپ جو نا بالکل ریکارڈ کر لیں میں اپنے خیالات کا اظہار کرتا ہوں اس بارے میں کہ یہاں پر جو فیملی کے بغیر آنے پر پابندی عائد کی گئی ہے تو ان سے پوچھتے ہیں السلام علیکم وعلیکم السلام کیسے ہیں یار آپ ٹھیک ہو شکر اللہ کرم زبردست اللہ کرم آپ کا نام دوست میرا نام خان ہے خان جی خان صاحب آپ کیا کہتے ہو اس بارے میں کہ یہ کیسا اقدام ہے یہ بہت اچھا اقدام ہے میں کافی عرصے سے نوٹ کر رہا ہوں میں دیکھ رہا ہوں یہاں پہ جو آپ کا جو چینل ہے بہت زبردست ہے میں نے لائک کیا ہے دیکھا ہوا ہے سب کچھ ہے یہاں پہ کچھ لڑکے آتے ہیں یہاں پہ فیملی ماحول ہے اس کو خراب کر رہا ہے ماحول اچھا ماحول ہے یا جو ہزارہ کمیونٹی ہے بہت زبردست ماحول ہے یہ لوگ یہاں ماحول خراب کر رہے ہیں فیملی کو چھیڑ رہے ہیں اس ہفتہ میں نے اپنے آنکھوں سے دیکھا ہے لہٰذا میں محکمے سے بالا حکام سے گزارش کرتا ہوں کہ آپ اس بارے میں ان کا نوٹس لیا جائے صحیح یہ اقدام ہے یہ آپ جو چینل ہے یہ میں دیکھ رہا ہوں بہت زبردست اقدام کر رہے ہیں میں یہ جو فاق آرمی نے جو یہاں پہ واک تھرو گیٹ لگا ہے اس بارے میں کہنا چاہتا ہوں کہ آپ بھی تھوڑا سختی کریں اس بارے میں یہاں پہ لڑکے آتے ہیں فیملی ماحول ہے فیملی کے ساتھ واک ٹریک پہ آتے ہیں یہ لوگ چڑھتے ہیں میں نے دیکھا ہے یا ان کا علاقہ نہیں ان کا اپنے علاقے متاثر ہوا ہے لہٰذا مہربانی کر کے یہ علاقہ متاثر نہیں کرے یہاں پہ اچھا ماحول ہے کیونکہ میں یہاں پہ وقت گزارا ہے ان کے ساتھ بہت زبردست ماحول ہے میں سرکار اور پاک فوج سے گزارش کرنا چاہتا ہوں کہ اس ماحول کو قائم دائم رہے ابھی ہم لوگوں کا ایک ہی علاقہ ہے اگر یہاں پہ متاثر ہو جائے گا پھر ہم لوگ کہیں بھی نہیں جا سکتے ہیں لہٰذا سرکار سے میں کہنا چاہتا ہوں کہ اس پہ سختی سے نوٹس لیا جائے اور علاقہ کو پرامن علاقے کو خراب نہیں کرا جائے لڑکوں کے یہ خدا نخواستہ کل کے دن کوئی واقعہ ہو جائے اس سے علاقہ بہت متاثر ہو جاتا ہے میں سرکار سے کہنا چاہتا ہوں کہ اس پہ نوٹس اور آپ چینل کے تھرو پہ ایک میسیج دینا چاہتا ہوں کہ جن کا جو علاقہ ہے اپنے علاقے میں گھر ہے یہ کسی پہ پابندی نہیں لگائے یا پابندی کس وجہ سے لگا رہے کہ اس لوگوں نے علاقے کو متاثر کیا ہوا ہے یہ تو ہزارہ برادری بہت بڑے و دل والے ہیں یہ میں کہتا ہوں کہ ان کا متاثر نہیں کرنا چاہیے اپنے علاقے میں گردش کرا نوڑک ابھی آپ لوگوں کی وجہ سے خراب ہو گیا باقی علاقے خراب ہو گیا یہ پرامن علاقے میں یہاں پہ 10 سال سے ٹریک پہ واک کر رہا ہوں میں نے خود اپنے آنکھوں سے دیکھا ہوا ہے اپنا یہ بہت ابھی نازائبہ الفاظ میں نہیں کہنا چاہتا ہوں باقی سارے ہوشیار لوگ سمجھتے ہیں میں ان لوگوں کا ذریعے میسیج دیتا ہوں وائس میسیج دینا چاہتا ہوں کیونکہ یہ علاقہ ہے یہ ہم لوگوں کے علاقے کو اپنے ہم لوگوں تک محدود رکھے آپ کے بے شک آپ پارٹ چاروں طرف ہے کہیں اور جا کر اپنے سیر و تفریح کریں بہت شکریہ بہت شکریہ دوستوں امید ہے کہ ویڈیو آپ کو ضرور اچھی لگی ہوگی اور ایک اور مثبت ویڈیو آپ دوستوں کے لیے بنائی ہے میں نے اور آپ سب کا بہت شکریہ اور ویڈیو کو چینل کو اسی طرح سپورٹ کرتے رہیں مجھے بہت شکریہ اللہ حافظ دوستا سیل کے نینین جی کیستانہ علی کے آرمی والا بیریئر ہم زدہ اور شما نشون میدم اور یہ بسیار خوب اقدام است که بال کردن که بغیر فیملی کسته اینجا نمیله